ናይ ሽፌር ህይወት ቅልል ዝበል ዓይነት ሰብ እዩ ኣብ ሓደ ቦታ ዓሪፉ ይቕመጥን ካብን ናብን እናተንቀሳቐሰ ስለ ዝነብር ምንም ጭንቀት ይፈልጥ ነታ ሽዓ እናሓሰበ ቅድሚኡ ጽቡቕ ንኸጋጥሞ እናጸለየን ብነጻነት ይነብር መብዛሕትኡ ግዜ ካብቲ ሓደ ቦታ ናብቲ ሓደ ቦታ ምንቅስቓስ ስለ ዝበዝሖ ምንም ድብርት ዝበሃል ነገር የለን ዝበዝሕ ግዜኦም ሕጉሳት እዮም እዚ ኸኣ ካብ ሽፌራት ሓሊፉ ማንም ሰብ ዝፈልጥ ሓቂ እዩ ቢንያም እዩ ዝበሃል ናይ ተሰሓቢት መኪና ሽፌር እዩ መንእሰይን ፍትን ዝበለ ሰብ ብምንባሩ ስርሑ እውን ከምኡ ዕውት እዩ ነይሩ ምንም ብሰብ ናይ ምርዳዕ ዓቕሙ ልዑል እዩ ነይሩ ቢንያም መልክዑ ብጣዕሚ ምልኩዕ ዝኾነ ወዲ ኣዳም ወለዱ ኣብ ትሑት መነባበሮ ዝነብሩ ብምንባሮም ቢንያም ኣብ ህይወቱ ብዙሕ ነገር እናሞከረ ይዓብዩ ናይ ሰብ እውን ከዓ መኪና ምዝዋር ክኢሉ ብትምህርቲ ተማሂሩ መዘወሪ ፍቓድ ውፅኡ ምስራሕ ጀመረ ገንዘብ ይርክቦ እዩ ዝተባሃለ ስራሕ ኩሉ ከይነዓቐዩ ዝሰርሕ ነይሩ ካብ እተዓባብዩ ዝመፀ እውን ይመስለኒ ዝረኽቦ ገንዘብ ይውሓድ ይዕበ ምስጋኑ ኣየቋረፅ ከም ስለ ዝኾነ እውን ከዓ ፈጣሪ ኣብ ጎኑ ኮይኑ ይሕግዞ እዩ ከም ተሰሓቢት መኪና ከቢድን ሓደጋ ዝበዝሖን የለን ቢንያም ግን ምንም ሕማቕ ነገር ኣጋጢሞ ይፈልጥን ናይ ተሰሓቢት መኪና ሽፈር ካብ ዝኾን ገዝኡ ዳርጋ ሓዲሩ ይፈልጥ ካብቲ ሓደ ዓዲ ናብቲ ሓደ ዓዲ ካብቲ ሓደ ሃገር ናብቲ ሓደ ሃገር ይኸድ ኣብኡ ምስ ወደ መሊሱ ናብቲ ካልእ ዓዲ ይምለስ ብኸምዚ ኣብ ዘወርወርን ኣብ ስራሕን ግዚኡ ይሓልፍ ዕድመ ንስርሑ እውን ዘይረኣየ ዓዲ የላን ኣብ ዝኸዶ ዓዲ ሓደሽቲ ሰባት ምፍላጥ ግድን እዩ ነይሩ ብዙሓት ፈተውቲ ከዓ ኣለዎ ምስ ሰባት ምቅርራብ ብጣዕሚ እዩ ዝፈቱ ኣብ ስርሑ እውን ብቕንዕና ይሰርሕ ዝኾነ ግዜ እዩ ቢንያም ናብ ሓደ ዓዲ ይኸድ እሞ ዘይከም ኩሉ ግዜ ኣብቲ ዓዲ ንኸባቢ ሓደ ወርሒ ይጸኒሑ እቲ ስራሕ ኣብታ ከተማ ዝከናወን ብምንባሩ ንኸባቢ ሓደ ወርሒ ኣብቲ ዓዲ ንምጽናሕ ተገዲዱ ቢንያም ንሓደ ወርሒ ከም ዝጸንሕ ምስ ተነገሮ ንሓደ ወርሒ ዝኣክል ገዛ ክካራ ሓሰቦ እሞ ደላሊ ገይሩ ጽብብ ዝበለት ገዛ ተኻሪ ምክንያቱ ኣብ ሆቴል እናደቀስካ ከም ዘይዋፅእ ስለ ዝተረድአ እዩ ገዛ ምክራይ ዝመረፀ እዛ ገዛ ፀባ ኮይና ፍርናሽ ጥራሕ ዝነበረ እያ ምግቡ ኩሉ ኣብ ደገ እዩ ነይሩ መደቀሲኡ ጥራሕ ኣብታ ዝተኻርያ ገዛ ገበረ ንኸባቢ ሓደ ሰሙን እውን ኣብ ደገ እናበልዐን ትጸንሕ ድሕሪ ሰሙን ግን ኣብቲ ገዛ ምብላዕ ጀመረ ንምንታይ እየ ትብልን ምክንያቱ እውን ከዓ ኣብቲ መረባ ውሽጢ ምስ ዘላ ምስ ብሌን ዝተባሃለት ስለ ዝተላለየ እዩ ብሌን ማለት እቲ ቢንያም ተኻሪዎ ዘሎ ገዛ ናይ እንዳ ወለዳ እዩ ብሌን ወለዳ ኣብ ካልእ ዓዲ ብምዃኖም ንሳቤንያ ኔራ ኣብቲ ገዛ ትነብር ብሌን ኣተዓባቢኣ ብጣዕሚ ጽቡቕ ምክንያቱ እውን ከዓ ወለዳ ጽቡቕ ዝኾነ ኣታውን መነባብሮን ስለ ዝነበሮም ብሌን ትሰርሖ ዝነበረት ስራሕ እዩ ምስ ወለዳ ፈላልዩ ንቤና ኣብ ካልእ ዓዲ ክትነብር ግዲድዋ ቢንያም ምስ ሰባት ናይ ምርድዳእ ዓቕሙ ዝለዓለ ብምንባሩ ምስ ብሌን እውን ቀልጢፎም እዮም ምሕዝነትን ሕውነትን ፈጢሮም ናይ ክልቲኦም ፀባይ ተመሳሳሊ እዩ ነይሩ ብሌን ንባዕሉ እንታይ ከም ዝረኣየትሉ ቀልጢፋ እያ ንዕኡ ቦታ ብምሃብ ኣብ ደገ ንኸይበልዕ ጌራ ምስኣ ንኽበልዕ ገበረቶ ብሓደ ድማ ይበልዑ ብሓደ ቡና ይሰትዩ ብሓባር ይፃወቱ መቸም ኣብ ሓደ ግቢ ክልቲኦም ጥራሕ ብምንባሮም ንምርድዳእን ንምቅርራብን ምቹው ባይታ ይፍ ነይሩ ብደንቢ ልቢ ንልቢ ንኽተኣታተው ብዙሕ ግዜ ወሰደሎምን ብፍላይ ከዓ በይኖም ብምዃኖም ኣብ ውሽጢ ሰሙን ብደንቢ ተረዳድዮም ብሓደ ማኣዲ ምብላዕ ምውጋዕ ጀመሩ እዚ ምቅርራብ እዚ ካብ መዓልቲ ናብ መዓልቲ እናጠንከረ ብዝኸደ ቁፅሪ ድማ መልክዑ እናተቐየረ ክኸድ ይጀምር ኣብ ቢንያም ለውጥ ዋላ እንተተረድኦ ግን ምንም ዘስክኦ ነገር የነበረን ብሌን ግን ዝነበራ ናይ ሕውነት መንፈስ እናተቐንጠተ ናብ ፍቕሪ እናተቐየረ እንትኸድ እዩ ዝኾነ ፍርሕን ስግኣትን ነይርዎ ምክንያቱ እውን ከዓ ሽፌር ሓደሩ ብዙሕ እዩ ዝተፈላለዩ ዓድታት እንትኸድ ብኡ ምስ ካልእ ስለ ዝራኸብ ከምኡ ከይኾና ዓብዪ ስግኣት ነይርዎ ናይ ክልቲኦም ዝነበሮም ፍቕሪ ብግልፂ እናተረኣየ እንትኸድ ንሰሙን ተሰዓበሉ ብዘይ ምንም ቃል ብዘይ ምንም ምዝርራብ ብስምዒት ጥራሕ ፍቕራዊ ርክብ መስረቱ እዚ ፍቕሮም ኣብ ክልቲኦም ልቢ ዘሎ ምዃኑ ዝፈለጡ ሓደ መዓልቲ ድሕሪ ድራር ብሓደ ምሕዳሮም እዩ ነይሩ እታ ዝነበረት ናይ ሓንቲ ወርሒ ግዜ ፍቕሪ ምስ ጀመሩላ
بتعميا قلطيفة توديعته تاجزه مس أخلت بلين سقاطه بتعم وسخ الزفرحة نجرون بقلزيني بنيام تتنجره كتأمنه تمليس خمس مرعاه قرعته ولا بلين لبوالا انتزي أمن الله قد كم مصباي وصعي عدي وعلت كالي ممارة صهوني نبرا بنيام كاولبو يفكروا تخمرعو كيز ولون نقال عالم زي كونس كاولبو ينيرو بأكالو لانتزي ترخبو سلقين معالتاوي مرخاو جميرهم بزح ساعتات يعللو نبرو معالتن معالتي إنه وسخة سمون انت تك سمون تداميرهم دما ورحن تملئ نايبلين فرحي أمنا كوسخي جمل التي حاسواتن فرحاتن زنبرتون كم زي قريب بمحساب كتحزن تجمل بنيام كاو مستفليه حرق للتورحي ناب بلين تمليس خد بسركي كم زخدي نقرا صغيلو ناب جزا بمخد برتي جزا انكوح كح بلين حر دقائق مزيح نتبرن تتكفت زي تصبيت تنقري كاتيوا مسرعيتو كتأمنيك علد النتيرة مسحقوفتو نخندي دقيقة 5 سنحت نبعلون أيتفلتن نبعلت بدم نفس نوشت جزا تحاقيفهم أتو بلينجن سعيمة حقيفة خد سقويك علد أي متسني لا تحسب من ورا نوشت تصرفتو بنيام تماليس مسكرجن زنورا فرون يو وسيخوه صبق مكرر فتيرم مرعاخ قبرو تسمع معهم شمقل النازل أخل معلت مريض أنت فلالي تحرز حالة زياء بلين لبا بن اشتهيق أسنلا بنيام كابت مرض أو معلتي مسدرو تزراريبو شمقلنا نابناي بلين سدرا لآخر سدرا بلين كل نجر كاوغالهم سميع موصل زنبرو للأخات شمقلنا بسرعة تقبلهم ببهال عدي سناي فقادهم يوم لمرعى معلت قريس أنت فلالي عبز حصل معلتي سنة سرعة مرعى فتسيمهم كعا بحده حدار مسريتهم منبار جمبر زنوهم رب فقري كاب زنبرو زيادة وسيخو مقر كونلا بنيام نبصراح نبكال عدوز انت ملس لك كم عمت بعل بزح نجرد دالي أتقبله بنكا بينا مخان بزح دسيبلا نسنتخد بينا تتكون بحتى ونت النات تسمع مستسقمت حفتو نبينيام نبلين كده منبار جمبر نسامس مزت بستوس سنة مركعو زنبراح بحتى ونت بستوس سنة مركعو قنسة بزبلته نايلي ديها بحتى ونت مسولدت إلى قوة في اللايكا مسولدت ناتون ناتهم بيتسو تأكيوهم بمقنيهم منم تسميوها يفلت بلين بتعميها تحكوسة كاب بتعم تفكر ودي انكوهوتو فتار زخونة نايك زابير ولاد بمركبة بتعميها حقوستي وداخ تعبي كتنكباخب الشاب وقيحوك الشاب كم زمشي يردان إذ نقري زخا بتعميها فتياتو وكناتو كاب بحتى ونتاسل زقلاقلا بينام سولده بزحنا وقزا يمثل ودنا بصبو خان عبي أصبي أخسر حلنا بلا أو كلته سلست ورحي مس مزون نستوس سنة معلتي بصبو بفتصن فقر مس بعلت جزء يحلف كابزخنا جزء نبزجن بينام ناس أباي لوبت النام تسايخي إذا ناس أباي لوبت جن نبعلو فتصن زرد عين برا نخلي سبجن في اللايك أنا بلين نصورين يرو جن نشتي ناس رح ساقي لا بمحساب نتايو إلهي حتى تطبق مهنياتو كي جنا نقاب محساب سرح يلمس وصه بزحق زين تحلف سرح ساعز عنا انتبله بقليل تأمنه نايم جمرع والعمس ولدو تحري 3 عامت بلين مليسا تنسحزت انتاي مخان والا انت زي تفلتت تقن تنسخت حزن كلا زسمع زستفلي سمعت على بتعمي التحكس فليون انكب كابس لزقبر اللعيو دس بلا زخون بنيام قد عبزي ناي كاروهاي تنسيزي اي كم ناي مجمري انكوينو بزح اتقورتي يبان كندس زدله الله يزبال مكوخاب اي قبر اللانير مستتنسز نقله تخرت اي قبرتو للنيرا بلين جن يغيرا خمزلو تقنزبيا نيرا بلين تنشعته ناي تنسور حات حالفا تولد اللقزيا خلي كمقاط امخا كم فتار فقط ما انتا قلعو ولدت بتعمي دسيوا منا تقلعو مخاود دنقوالد بمولادا تقوطاصرو زي تخل سمعيتي تسمعوا 3 دقيقة بصنعات بفقر محاحوا أحنكها كتعب تجمل زنبرو الجزا نيكر أي نيرو كنكا قلعة بتعمي نقول عمتشو زخانة منوري أي نيرو بلين بسنة ساعات دكان عبيت نهالوت هذا معلتي زي تسبيتون زي تقمت النجر نبر الجزا مصي سمعت رفاريو كاوا 5 ساعات بالرجزا بحيالي حمو وسعت خفطة زخانة السبيتي مسكلت تدك أرعي عبز جزء
እታ ሰበይቲ ብንደት ቢንያም ኣለዶ በለት ዓዊላ ድምፃ ዓቢሉ ስለ ዝነበረ ጎረቤት ወፂ ተኣከበ ንሕታ ኣመርሲ ካብ ብሌን ምስ ሰኣነት ዓይና ናብ ጎረቤት ምዝዋር ደጊማ ሓተተት ኣብዚ ግዜ ንሓፍቲ ንቢንያም ካብ ውሽጡ ውፅእ ኢላ ብስራሕ ኣብ ካሊእ ዓዲ ከም ዘሎ ነገረታ ሰበይቲ ረሲና ከይተዛረብ ከይከድን ኢላ ክልቲኦም ደቂ ቢንያም ከም ዝኾኑ ንብሌን መርዳእርዳእታ መጀመርያ ቀልዲ መሲልዋ ነይሩ እዛ ሰበይቲ ግን እናነብዐት ምዝራብ እንትትጅምር ሓቂ ምዃና ኣተኣምን ብሌን ኩሉ ነገር ይሕውሱስ ኢልዋ እንታይ ትበል እንታይ ትግበር ጨኒቕዋ ክትሓስበይ ከኣለት ጎረቤት ቀደሙ ካብ ሽፌር ክንታይ ንጽበ እናበላ ትሕም እናበላ ሓምያ ኣብዚ ግዜ እዚ ብሌን ልባን ቀስማን ተሰበረ ኣብቲ ሽዑ ሰዓት እንታይ ትግበር ጨኒቕዋ ነበረ ኣብቲ ሰዓት ቢንያም ኣብቲ ገዛ ይነበረ ብስራሕ ምኽንያት ኣርሒቑ ከይዱ ነይሩ እንተ ብሌን ግን ትሕዞን ትጭብጦን ስኢና ኣላ እሞ እንታይ ትግበር ከመይ ክትገብር ትመኽርዋ እቲ ዓይነት ፍትሓ ተቕርበሉ ቅድሚ ዝኾነ ይኹን ነገር ምግባራ ኮፍ ኢላ ክትሓስብ ትፍትን ግን እንታይ ክትገብር ከም ዘለዋ መልሲ ስኢና ትልያ ዘላ ሓዳራ ምብታን ዶ ወይስ ምቕጻል እስኪ ሕወት እንታይ ክትገብር ትመኽርዋ